ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار 170 ارب رپين جي ٽيڪسن واري مني بجيٽ پيش ڪري ڇڏي. اسحاق ڊار عوام کي سادگي اختيار ڪرڻ جي صلاح ڏيندي چيو آهي ته لگزري شين تي جنرل سيلز ٽيڪس جي شرح 17 مان وڌائي 25% ڪرڻ جي تجويز آهي. ڏسون ٿا هي رپورٽ. قومي اسيمبلي جو اجلاس اسپيڪر راجا پرويز اشرف جي صدارت هيٺ مقرر وقت کان هڪ ڪلاڪ دير سان شروع ٿيو. اجلاس ۾ ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار ضمني مالياتي بل 2023 پيش ڪيو. ناڻي واري وزير جو چوڻ هو ته پي ٽي آء جي ناقص پاليسين جي ڪري ملڪ کي نقصان پهتو، مسلم ليگ نون جي گذريل دور ۾ معيشت ترقي ڪري رهي هئي، نواز ليگ جي دور ۾ جي ڊي پي ۾ 112 ارب ڊالرز جو اضافو ٿيو. نون ليگ حڪومت قرضن ۾ گهٽ کان گهٽ اضافي جي ڪوشش ڪندي آهي، مسلم ليگ نون جي دور ۾ پرڏيهي سيڙپڪاري ۾ اضافو ٿيو، پي ٽي آء جي حڪومت دور ۾ ملڪي تاريخ جو رڪارڊ قرض ورتو ويو، پي ٽي آء دور ۾ عام ماڻهو جي آمدني ۾ گهٽتائي آئي. پي ٽي آء ڪي 4 ساله دور حڪومت ۾ ناقص معاشي پاليسيون ڪي نتيجي ۾ صرف 26 ارب ڊالر ڪا جي ڊي پي ۾ اضافه هو سڪا. 112 ارب ڊالر ڪي اضافي ڪا موازنه صرف 26 ارب ڊالر ڪي اضافي سي آپ خود ڪر سڪتي هين. مسلم ليگ نون ڪي 5 ساله دور ۾ مجموعي قومي پيداوار ڪي حجم ۾ يعني جي ڊي پي ۾ 112 ارب ڊالر ڪا اضافه هوا. پي ايم ايل اين ڪي حڪومت هميشه سي ملڪي قرضو ۾ ڪم سي ڪم اضافي ڪي ڪوشش ڪرتي هي. هن چيو ته بجلي جي شعبي ۾ سڌارا اسان جي لاء اهم حيثيت رکن ٿا، عالمي مالياتي اداري بجلي جي شعبي ۾ سڌارن جو چيو آهي. اسان عمران حڪومت جي I M F سان ڪيل واعدن کي نڀايون پيا، اسان سڀ ان جي وڏي سياسي قيمت ادا ڪري رهيا آهيون، اسان سمجهون ٿا ته سياست نه رياست اهم آهي. I M F ڪي ساٿ معاهده صرف ايڪ حڪومت نهين ايڪ بلڪه رياست ڪا معاهده هوتا هي، اس اسي اسپرٽ مين هماري حڪومت ني عمران حڪومت ڪي ڪيي گئي معاهدي ڪو من و عن تسليم ڪيا، نا صرف اس پروگرام ڪو بحال ڪروايا بلڪه اس پر عمل درآمد يقيني بنايا. قطع نظر اس ڪي ڪي اس موجوده حڪومت ڪي تمام پارٽيز ڪو ڪتنا سياسي نقصان اٺانا پڙي گا اور وو نقصان پوليٽيڪل هوا آج سب ڪو پتا هي ڪي اس ڪي نتيجي مين تمام پوليٽيڪل پارٽيز ڪو بي پناه نقصان ان ڪا يعني عوامي سطح پر هوا. اسحاق ڊار ضمني مالياتي بل قومي اسيمبلي ۾ پيش ڪندي عوام کي سادگي اختيار ڪرڻ جو مشورو ڏيندي چيو ته لگزري شين تي جنرل سيلز ٽيڪس جي شرح 17 مان 25% ڪرڻ جي تجويز آهي. ناڻي واري وفاقي وزير جو چوڻ هو ته شادي هالز جي تقريبن جي بلن تي 10% ٽيڪس لاڳو ڪرڻ جي تجويز آهي، سگريٽ ۽ ڪولڊ ڊرنڪس تي فيڊرل ايڪسائيز ڊيوٽي جي شرح ۾ اضافي جي به تجويز آهي، فضائي ڪمپنين جو بزنس ڪلاس ۽ فرسٽ ڪلاس جي ٽڪيٽس تي قيمتن ۾ اضافي جي تجويز پيش ڪئي وئي آهي. شادي بياهه ڪي پرتعيش ويڊنگ هالز ۾ منعقده تقريبات پر بيجا اسراف ديکهني ۾ اور ميڊيا ۾ رپورٽ هوتا رهتا هي. هم سب ڪو سادگي اپناني چاهيي اس ليي فيصله ڪيا گيا هي ڪي شادي ڪي تقريبات ڪي بلون پر 10% ڪي شرح سي ود هولڊنگ ايڊجسٽيبل ايڊوانس انڪم ٽيڪس نافذ ڪيا جائي گا. هن چيو ته وفاقي حڪومت کي ان شيء جو احساس آهي ته مهانگائي وڌيڪ آهي، ان لاء اسان ڪوشش ڪئي آهي ته غريب عوام تي گهٽ کان گهٽ بار پوي. ان کي نظر ۾ رکندي بينظير انڪم سپورٽ پروگرام جي وظيفي ۾ اضافو ڪيو پيو وڃي. B I S P programme جي رقم ۾ 40 ارب رپين جو اضافو ڪيو ويو آهي. بينظير انڪم سپورٽ پروگرام جي رقم 360 ارب رپين مان وڌائي 400 ارب رپيا ڪئي پئي وڃي. موجوده حڪومت ڪو اس بات ڪا احساس هي ڪه مهنگائي ني غريب هماري بهن ڀائيون ڪي مشڪلات ۾ اضافه ڪيا هي اس بات ڪو مدنظر رکتي هوئي حڪومت ني فيصله ڪيا هي ڪه بينظير انڪم سپورٽ پروگرام سي مستفيد هوني والي افراد ڪي ماهانه وظيفي ۾ اضافه ڪيا جائي اور اس ڪي ليي 40 ارب روپي مزيد مختص ڪيي جا رهي هين. اسحاق ڊار ٻڌايو ته اوڳاڙين جو 170 ارب رپين جو موجوده ۽ گذريل ٽارگيٽ پورو ڪيو ويندو، جڏهن ته 5 سال پراڻن ٽريڪٽرن جي درآمد جي اجازت ڏئي ڇڏي آهي. هارين جي لاء 2000 ارب رپين جو پيڪيج ڏئي چڪا آهيون، جنهن مان 1000 ارب تائين رقم ورهائي وئي آهي. هارين کي زرعي اوزارن لاء سستو قرض ڏنو ويندو ۽ هارين کي ڀاڻ تي 30 ارب رپيا ڏنا پيا وڃن، جڏهن ته يوٿ لون جي لاء 30 ارب رپيا رکيا ويا آهن. 75,000 سولر ٽيوب ويل لڳائڻ جو هدف به رکيو ويو آهي. 5 سال تڪ جو پراني ٽريڪٽرز ڪي درآمد ڪي اجازت به ڪسٽم ڊيوٽي ڪي رعايتي شرح پر the the گئي هي. حڪومت ني سولر انرجي سي ٽيوب ويل لگاني ڪي ليي رعايتي شرح پر قرضي ديني ڪا به فيصله ڪيا هي. روان مالي سال ۾ 75,000 سولر ٽيوب ويل لگاني ڪا هدف رکا گيا هي. هن چيو ته دوائن، پيٽروليم ۽ اسپورٽس جي. ايل سي کولڻ جو نوٽيفڪيشن جاري ڪيو ويو آهي. ابتدائي طور معاشي ترقي جي رفتار سست هوندي پر پوء اها شرح 4% تائين پهچي ويندي. هماري ايل سيز ڪي نا کلني ڪي جو مسائل هين وو ڀي انشاء الله دور هونگي. هماري ملڪ ڪي ايڪسپورٽس ڪا ايڪ خطير حصه درآمدي خام مال پر منحصر هي، ايل سيز ڪي معامله مين آساني سي برآمدات مين ڀي اضافه هوگا اور جو اسٽيٽ بينڪ آف پاڪستان ني اپني امپورٽ پرائرٽائزيشن لسٽ اشو ڪي هي اس مين فوڊ اور فارماسوٽيڪل يعني دوائيان وہ نمبر ايڪ پي انهون ني رکي هي اور نمبر دو پي پيٽروليم پروڊڪٽس چونڪه وہ ڀي ملڪ ڪي ضرورت هي وہ هي اور تيسري نمبر پي ايڪسپورٽس ڪي انڊسٽري جو هي اس ڪي ليي جو امپورٽس يا اس ڪي جو ضروريات هي وہ تيسري نمبر پي هي يه سرڪولر پبلڪ هو چڪا هي اور اس پي عمل درآمد تمام بينڪس اس وقت ڪر رهي هين. اسحاق ڊار وڌيڪ ٻڌايو ته وزيراعظم شهباز شريف جلد مالياتي ضمني بل تي قوم کي اعتماد ۾ وٺندو، وزيراعظم ڪابينا پنهنجا خرچ گهٽائڻ جو پلان ڏيندي. قومي اسيمبليء کان پوء ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار پاران ضمني مالياتي بل 2023 سينيٽ ۾ پيش ڪيو، ان موقعي تي اپوزيشن پاران احتجاج رڪارڊ ڪرايو ويو. مخالف ڌر جي ميمبرن پاران سينيٽ چيئرمين جي ڊائس جو گهيراء ڪيو ويو. سينيٽ ۾ اپوزيشن ميمبرن مالياتي بل جون ڪاپيون ڦاڙي ڇڏيون ۽ حڪومت خلاف پڻ نعريبازي ڪئي. سينيٽ چيئرمين بل فنانس بابت اسٽينڊنگ ڪميٽي کي اماڻيندي ايوان جي ڪارروائي 23 فيبروري تائين ملتوي ڪري ڇڏي.